ما اشیں کہ یک حسابے ءَ چہ باز مردماں شرتریں۔ مارا یک انچیں صلاحیتے گوں کہ سک باز مردمانی کرا نیستیں۔ ما نبشتہ کت کنیں۔ نبشتہ ءِ مستریں شری ءُ خوبی اش انت کہ تئی دل ءِ کہ ہمے زنگ انت، تئی دل ءِ کہ ہمے عذاب انت، تئی دل ءِ کہ ہمے تر ءُ مانتر انت، تئی دل ءِ کہ ہمے چست ءُ ایر انت، اشاں تو ارزانی ءَ بے تماشا کنگ ءَ، بے پیش دارگ ءَ، بے ارس ریچگ ءَ، بے افسوس کنگ ءَ اشاں نبشتہ کت کنیں۔ ما باز مردماں چہ شتریں۔ ما باز مردماں چہ، یا تو گوشت کنے کہ ما باز مردماں چہ فنکار تریں، یا تو گوشت کنے کہ ما باز مردماں چہ ازمکار تریں، یا تو گوشت کنے کہ ما اصل ءَ وتارا چیر دات کنیں۔ نبشتہ اصل ءَ دل ءِ زنگانی ریچگ ءِ یک راہ ءُ درے۔ راست اے پیمیں کہ بانک کریمہ ءِ روگ ءَ چہ ما کمو تکلیف ایں۔ بانک کریمہ ءِ موجود نہ بوگ ءَ چہ ما کمو پرشتگیں۔ منی اصل ءَ خوش قسمتی ایں کہ ما استیں اے زمانگ ءَ یک ناولے نبشتہ کنگ ءَ۔ نوں اے ناول ءِ شری ایش انت کہ ناول منا یا اے گدار منا دگہ نیمگے روگ ءَ نیلی۔ ایشی وتی پلاٹ میکنگ ءِ سسٹمے استیں، اسٹوری ءِ قصہانی رد ءُ بندی ترتیبے استیں۔ بلے مصیبت ایش انت کہ اے پلاٹ ءَ گوں بانک کریمہ ءَ ہچ تعلق نیستیں، اے قصہ ءَ گوں بانک کریمہ ءَ ہچ تعلق نیستیں۔ اے واقعہ ءَ گوں بانک کریمہ ءَ ہچ تعلق نیست۔ نوں منی ناول دگہ جیڑہ یے سرا ایں ءُ بانک کریمہ ءِ نہ بوگ دگہ مسئلہ یے ءُ دگہ جیڑہ یے۔ پدا نبشتہ یک عجیب ءُ غریب کارے نا۔ عجیب ءُ غریب کارے اے پیم کہ باز ٹیم بر رائٹر، منی ناول ءِ توکا یک کردارے اللہ اللہ کنگا کہ منا بکش۔ آئی ءَ فیصلہ کتگ، آئی ءَ دست چست کتگ اتنت کہ بھئی منا بکش، من مرگ لوٹی، من نوں ہمے جاگہ ءَ رستگوں، اگہ تو منا مکشے، اگہ من ممریں، اے پلاٹ خوبصورت نبی، رنگ خوبصورت نبی، من مرگ منتگا، من ایشی ءَ کشگا نیلیں۔ رائٹر ءَ مرگ منتگا کہ من وتی کارست ءَ کشگا نیلیں۔ باز ٹیم ءَ کارست تئی کنٹرول ءَ ڈن درکاہاں۔ من نزانی دگہ نبشتہ کارانی گوما چے بی۔ تو کہ نبشتہ ءَ روان بے، باز ٹیم ءَ تئی کارست بی، کریکٹر بی، اے تئی اوقات ءَ در کے، اے باغی بی۔ وہدے کہ اے باغی بی، اے تئی گپ ءَ نزوری۔ تو گوشے کہ بھئی چدا چی تاب کنگی ایں، جاتو صاحب تاب کن، جاتو گوشی من تاب نہ کئیں بھئی، منی گوما تاب نہ بی۔ من سیدھا رہیں۔ باز ٹیم ءَ من لے، ردم، لبز، ترتیب ہمے وڑ بنت کہ تو مجبور بے، تو سرنڈر کنے کریکٹر ءِ دیما۔ ما ہمے شش ءُ پنچ ءِ توکا اتوں۔ او ما استیں، من چاراں من گو ایشی مرچی ہمدا یلہ دیاں، مرچی شپا ہمدا یلہ دیاں۔ باندا چاراں نی باریں کریکٹر کشگی ایں، کشگی نہ ایں۔ چونائی ما بانک کریمہ ءِ سرا کہ ہما شخصی خاکہ لکھاں، ما نوں لکھتی نہ کناں، استا کہ ما نوں ناول ءَ گوں مان گیشتگاں۔ منی ناول انچوشیں کہ بانک کریمہ ءِ مزاج ءِ چیزے نہ۔ منی ناول ءِ بدقسمتی ایشیں کہ کل 10 چیپٹراں، اے 10 ءِ توکا ما ہشت و لکھتا، بچتگاں دو۔ اگاں بانک کریمہ ءِ حال مہ بوتیں، بانک کریمہ ءِ جیڑہ مہ بوتیں، دوئیں و انوں من لکھتگ اتاں۔ نوں باریں چچو دیر ءَ تک رواں، چچو 2 روچ ءَ رواں، 10 روچ ءَ رواں، 12 روچ ءَ رواں، نوں زانگ نہ باں۔ پرچا کہ تو ناولے لکھگائے، آئی ءِ توکا کریکٹر یا آئی ءَ را پتہ ءِ بنڈلے گوں، آئی ءَ پتہ ایر کتگاں۔ و پتہ ءِ توکا جہد کنگائیں کہ پانے رانی ءَ ما چوں بکشیں۔ و پانے رانی آئی ءِ استیں کالج ءِ جنکے ءِ کوڑ ایں۔ و ذہن ءَ تئی بانک کریمہ موجود ایں کہ آ نیست ایں۔ ما بلے ایندگہ مردماں چہ شتراں۔ ما ایندگہ مردماں چہ اے وڑا شتراں کہ ما نبشتہ ءِ ذریعہ دروگ بست کناں۔ ما نبشتہ کتارسس پرمائی نا، نوں اے ناول مہ بوتیں، اے ساہت انتہائی تکلیف ءِ ساہت۔ اے ناول من کمو کندینی ہوں، پرچہ کہ ایشی توکا لہتیں چار سنگتاں یک جنکے، بظاہر کوچرا اے چار سنگتاں یک جنکے، بلے اے انو اے ٹیم ءِ مستریں سہارا ایں۔ اے ناول ہر وہد ءَ بچپی، ما محسوس کناں کہ اے ہما سہارا بوتا، اے ہما کمک بوتا کہ بانک کریمہ ءِ غم ءِ سگگا مدد ءَ کتا۔ بانک کریمہ ءِ جدائی ءِ سگگا مدد کتا اے بزگا۔ اے ناول ہر وہد شمئے دیما کپت، ایشی توکا انچو غم مان نہ بوتا۔ اے سکیں کوچرائیں ناولے بوتا۔ ایشی توکا کریکٹراں مرگ نہ لوٹتا۔ بلے تو کریکٹر مرتا۔ اصل زانے ناول سہارا ای۔ ما ایشی قصہ ایں واسطہ آرگا نہ ہوں کہ منا دگری انٹرٹین کنگی۔ ما ایشی قصہ ایں واسطہ آرگا ہوں کہ منا وتارا کمک کنگی۔ ترا کتارسس سیدھا کنگی۔ اصلا بانک کریمہ ای روگا چی منی ناول سنجیدہ بوانے، من ایشرا انچو سنجیدہ کنگ نہ لوٹگاں۔ من نہ لوٹگاں اوں کہ انچو سنجیدہ بہ بی کہ آخریا کس پشت مکپی۔ ہمے واسطہ من انسٹاگرام ءَ اتکگوں کتارسس ءِ واسطہ کہ بلکیں ما شمئے دیما کتارسس بکیں، اے بزگی ناول انچو جیڑہانی شکار مبی، انچو مسئلہانی شکار مبی۔ اے ناول ءِ اے اینڈ نہ بوتا کہ ما ایشرا نوں دیگا اوں۔ مثال ءِ ہبرا پیسرے اینڈ یک دگہ قسمے اینڈے بوتا، بلے ہمائیں کہ بانک شتا، اے ناول بدل بوگا ایں۔ اے ناول ٹریجڈی ءِ نیمگا روگا ایں۔ اے ناول ءِ ماس بند بوگا ایں۔ کدی کدی ما نزانیں اوں کجام موسم و کجام حالت ءَ مرگی ایں قسمے۔ کدی کدی مئے کشوک ہوں مارا اے موقع ہوں نہ دنت کہ ما کجام حالت ما چنائیا من کہ ما شخصی خاکہ لکھاں بانک کریمہ ءِ سرا، آئی ءِ سرنامہ be I hate you Karima. بلے پدا کریمہ مو ناول ٹریجڈی بو۔ ناول ءِ توکا مردماں مرگ شروع کو۔ منا بزگ کاں وتی ناول ءِ کارستانی مرگ ءِ سرا۔ من بلے چون آئی ءَ شکر کناں کہ شریں ما کم از کم چیزے نبشتہ کنگا اتاں۔ زاناں باز مردم ءَ اے احساس نہ بی کہ ما ہستی انسان ایں۔ بانک یک شری ایشا کہ بانک ءَ وتی مردم پد جتاں، من دل ءَ منا بے ہوش نہ کن کہ من یک یا دو رندا گیش کدی بانک فون کتا و گپ جتا۔ ما اصلاً انسانی جندے نیاں۔ منی جند مردمی جندے نہ، اے نہ کہ ما ہرابیں مردمی آں، اے نہ کہ منا مردمانی مہر و دوستی نی۔ منی گوں مردماں گوں گپ نہ بی، برو یک کرا ٹیلیفون بکن، آئی ءَ گوں گھنٹہ گھنٹہ گپ بہ جاں، یکے پد بہ جاں، یکے در جاں۔ ہمے سوب ءَ ساجد حسین ءَ گوں خاصیں گپے نہ بو، ہمے سوب ءَ استیں بانک ءَ گوں خاصیں گپے نہ بو، ہمے سوب ءَ بر دگہ چکا ہزار۔ ہر رندا من جیڑاں، ہر سنگتی ءَ، ہر ہمراہی ءَ، ہر دزگواری ءَ روگ ءَ رند من اے جیڑاں کہ یار کم از کم نیم گھنٹہ ءَ ٹیلیفونے بکتیں، گپے بکتیں، گوں چی بوتگا؟ بلے من مزاجاً شریں انسانے نیاں۔ کنگی کار بازاں، زانے ٹیلیفون کنگ منی کرا کارے نئی، مردمی حالے گرگ منی کرا کارے نئی۔ گڑا بانکا نارملی ایشیں کہ مارا مدام خدائے فضل و کرما مارا مدام دوست ہوں بازیں، مارا مدام دشمن ہوں بازیں۔ گڑا ناز صاحب ءِ بدلا ہمراہی ءَ لہتے انسان است کہ ہر کسا کہ منا زاہ داتا، گڑا فیس بکی چنڈ چنڈی درگیتکا و منی سرا راہ داتا۔ بانکا ہوں کدی کدی انچو کتا۔ بانکا پٹتا کہ ہما جاگہا استیں، ما سجیں چی گیشتر، یکے منا استیں دنیا و جہان ءِ گیشتر زاہ داتگا، منا استیں دنیا و جہان ءِ ہبر گوشتگاں، ہرچی سرا برا گوشتا، بانکا ہما نوٹ کتا، راہ داتا و پدا ٹیلیفونی کتا، منا بستگی کلام۔ پدا ما دوئیناں نشتا اے بحث کتا کہ او قوم ہمیشی، مہلوک ہمیشاں، مردم ہمیشاں، ہمیشانی واسطہ بانک تو جہد کنگا ئے، ہمیشانی واسطہ بانک تو سیاست کنگا ئے، ہمیشانی واسطہ تو جنگل پہ جنگل، کوہ پہ کوہ، دیار پہ دیار، ملک پہ ملک، گدان پہ گدان، زمین پہ زمین بوتگے بانک۔ منا اگہ زاہ دیاں، ٹھیک ہے۔ کیا پدی، کیا پدی کا شور با۔ منی وڑیں بدتمیزیں، بد اخلاقیں انسانی آرا کہ آئی زندگی وتی چمان دیستہ، وتی راستی آئی را زاہ دیاں گوشاں فرق نہ کپی، بلے ترا ہوں گوشاں۔ اے تئی وڑیں لائقیں انسانی آرا ہوں گوشاں۔ اے تئی وڑیں شریں انسانی آرا ہوں گوشاں۔ اے تئی وڑیں نمیرانیں انسانی آرا ہوں گوشاں۔ بانکا مدام کندتا۔ ما یک جنکے گوما گپا اتاں و ما آئی ءَ را ثابت کنگے کوششا اتاں، آئی ءَ را سرپد کنگے کوششا اتاں۔ لازمی ہما زمانہ ءَ کہ من بانک ءِ شخصی خاکہ ءَ نبشتہ کناں، آئی توکا ایشاں ضرور نبشتہ کناں۔ گڑا ما جنک ءَ را اے سمجھارینگ ءِ کوشش کنگا اتاں کہ آ سکیں شررنگیں جنکے، سکیں زیبداریں جنکے، سکیں دلکشیں جنکے۔ و ما آئی ءَ را اے سرپد کنگ ءِ کوشش ءَ اتاں کہ آئی ءَ چہ شررنگتر و زیبدارتریں جنک من نیستا۔ آ جنک ءَ یک برے منی سرا کندے و منا گوشی تو دروگ بندے۔ من گو تو ثابت کن منا بدے کہ چشیں جنکے ہست کہ چہ تو شررنگیں۔ گوشی آؤ۔ من گو کئے؟ گوشی کریمہ ایں۔ حالانکہ ما فیصلہ کتگ کہ ہر کسی نام ءَ بگی، من گوشاں تو دروگ بندے، آ چہ تو شررنگتر نہ ایں۔ بلے آ شوما بانک ءِ نام گے۔ و من منّے کہ آ راست گوشی۔ بانک ءَ چہ شررنگترا۔ مئے توکا سک کم مردم زان کہ باز مردم بانک ءَ نقل کن۔ ما چشیں جنک باز کم دیستا کہ آ کریمہ بلوچ ءِ نزیک ءَ بہ بی و آئی انداز گفتگو کریمئی مبی، آئی اسٹائل کریمئی مبی، آئی طریقہ کریمئی مبی۔ قدرتی من چونیں یک مردمے را جست کو کہ ما استیں تئی کہ ای وڑا ای پیما کہ گنداں۔ و منی کرا یک دو روچیں بانکا گپ جتا گوں۔ من زانگا نیاں تو بانکا را استیں نقل کنے یا بانک ترا نقل کن۔ آ سکیں شریں، قابلیں، لائقیں انسانے آ۔ آئی ءَ منّے کہ آ بانک ءَ را نقل کن۔ اے ارزان ایں، بلے مئے کرا مصیبت یا نہ، نوں ہر روکیں مردم وتی بارا مئے وڑیں گریبی ءِ واسطہ یل کن رو۔ ما ہر کئی کئی باراں چست بکنیں بتریں۔ مارا بلے نہ، ما وتی کاراں کنیں۔ مارا بلے کہ ہما رنگ و ہما دابا کہ ما زانیں ہما کارا کنیں۔ مارا بلے کہ ما وتی زندگی ءَ گوازینیں۔ مارا بلے کہ ما وتی حساب ءَ سفر ءَ دیما بران کنیں۔ شما دگہ ہچ کت نہ کنے۔ شمے گوما اگا دگہ ہچ نبی، سیاست نبی، شاعری نبی، نبشتہ نبی، اگا نندگ نبی، مسئلہ نئی، صرف یک کاری بکنے، ادا ہا بچارے ممرے۔ من وتی درائیں بلوچیں سنگتاں گوں دستبندی کناں، بلوچیں دزگواراں گوں دستبندی کناں۔ زندگی مشکل، سخت، گران، عذاب، تکلیف، درانڈیہی، درملکی، دنیا ءِ چست و ایر و جیڑہ، دشمن، دشمن ءِ کشت و خون، سنگتانی مرگ، تکلیف استیں، ہر چیزیں۔ بلے منی دستبندی ہمیشی ممرے۔ اے زندگ بوگ بھی وت یک کارے۔ شمے مرگا چی بلکیں دشمنی واسطہ ارزانی بی، شمے مرگا چی بلکیں شمے جندے واسطہ ہوں ارزانی بی کہ اکس عذاب و اکس تکلیف توکا کار کنگ ارزانی کارے نئی۔ بلے شمے مرگا مئے ستیاناس بی۔ شما کہ دیما جنزے روئے، ما چی بکنیں؟ ما ادا جلتگیں۔ ما چی بکنیں؟ ادا ڈیکو بجنیں؟ مارا ادا انو نندگی ءَ چار سنگت و یک جنکے ءِ نیاما ناولے نبشتہ کنگی ءَ، مارا کامیڈی نبشتہ کنگی ءَ، مارا چیا ٹریجڈی پرمائے؟ شمئے گوما اگہ ہچ نبی مبی، بس ممرے یار۔ مرگ زانے ضروری ہے؟ مئے مردم پرچہ سرپد نہ بنت کہ مردم یکے دومی ءَ گوں بندوک اَنت؟ بازیں مردمانی سوب ءَ بازیں مردم زندگ اَنت، جہد کنگا اَنت، دیما روگا اَنت، تچگا اَنت، ہر وہد ءَ کہ ابیتک باں، تہنا باں، کسے نہ کسے ءَ را ٹیلیفونے کناں، کسے نہ کسے ءَ را کاگدے نبشتہ کناں، کسے نہ کسے ءَ را یاد کناں یا اے جیڑاں کہ شریں اللہ نظر زندگ اِنت۔ ناولے نبشتہ کنگ ءَ ہمیشی۔ ناولے نبشتہ کنگ ءَ مارا نیلاں۔ ناول ہمیشی سرجمی ءَ آخری حد ءَ ایں۔ چونائی ءَ من زانی مردم دسمبر ءِ چیا خلاف آں۔ وسر وت نظم گندے کہ دسمبر ءِ حقا نیاں۔ وسر وت شعر گندے کہ دسمبر ءِ خلاف آں، وسر وت مردم گندے کہ دسمبر ءِ سرا کٹ کہاں۔ نوں کریمہ ما نوں چون بکنیں؟ ما و ہمے ماہ ءَ پیدا بوتگیں۔ بانک کریمہ تو سترے بجیڑے کہ تو بلکیں دسمبر ءَ مرتگے، من دسمبر ءَ را خرابیں ماہے سمجھی، من دسمبر ءَ را خرابیں ماہے سرپد نہ بی، ما پیدا بوتگوں ہمے ماہ ءَ۔ من نوں چی بکیں؟ ما نوں بانک چی بکناں؟ I hate you کریمہ۔ مرگی تو دگہ ماہے سلیکٹ کتی، جنوری استا، فروری استا، مارچ استا، اپریل استا، مئی استا، ہمے ماہ مرگی کہ ما پیدا بوتگیں۔ مئے کار مان گیشاں، ما چلائینن نے، ما ٹھیک ہیں۔ میں زندگی کا ساتھ نبھاتا چلا گیا، ہر فکر کو دھوئیں میں اڑاتا چلا گیا کریمہ۔ بربادیوں کا سوگ کریمہ منانا فضول تھا، بربادیوں کا جشن مناتا چلا گیا۔ ما اصل کوشش ءَ اوں کہ منی ناول بہ بچی۔ ما کوشش ءَ اوں درائیں کردار ممیراں گرک کہ ہمے چاریں پنچیں کہ کارست ایں ممیراں مزن۔ شریں ہمے لٹریچر ہستیں چونائی ءَ۔ شریں ہمے ادب ہستیں۔ دگہ ما نزانتگاں ما چی بکتیں، ما نزانتگاں ما چی۔ مارا واجہ جرمنی ءَ ٹریول ڈاکومنٹے دا و کرونا ای اتک۔ ما گو واجہ اولی ملک اشیں کہ مسقط آف عمان، ما اودا رواں، مسقط آف عمان ءَ وتی ویزا بند کو۔ ما بانک ءَ گوں ما گپ ءَ اتوں، ما بانک ءَ گوں، من گوں بانک ادا تو زمستان ءَ ہستیں، تو بیا ادا ہستیں، فنلینڈ ءَ ہستیں، ایشی گرین لائٹ ہستاں، اے سویڈن ءَ ہستیں، ناروے ءَ ہستیں۔ ادا ما شما ہستیں ترنے۔ و منی شدید خواہش بوتا کہ من بانک ءَ ضرور فوٹو سیشنے بکناں۔ منی خواہش بوتا کہ چونکہ بانک سکیں، سکیں عظیم انسانی ہمراہی ءَ انتہائی خوبصورتیں بلوچ زالے ءَ، بلوچ جنکے ءَ کہ بانک ءَ را مدام گوشتگ ءَ بلوچی گدانی توکا تئی فوٹو سیشنے کنیں، اے رنگ کنیں، اے پیم کنیں، فوٹو ہستیں، درا ڈیزائن کتگ اتاں، یعنی تھیمز ڈیزائن کتگ اتاں، یعنی لائٹ ڈیزائن کتگ اتاں۔ گڑا منا جستے کتگ کہ تو اچو سامان بڈا زورے کار؟ من گو آ بانک بالکل من بڈا زوراں کاراں، پرچا کہ وہدے اینڈ پروڈکٹ کہ تئی کرا سک لاجواب بہ بی، سک بہترین بہ بی، تو تکلیف کشے، تو کار کنے، اش تو کا مسئلہ نے۔ من بانک ءَ ریکویسٹ کو، بانک تو بیا زمستان ءَ۔ گوشی زمستان ءَ مارا کینیڈا ءِ زمستان ءَ عذاب کتا، تکلیف کتا۔ ما نوں کجا فنلینڈ ءِ او سویڈن و ناروے ءِ زمستان ءِ سگگا بیائیں؟ بلے گوشتی ما گرماگ ءَ کاہاں۔ گرماگ ءَ کاہاں رواں اٹلی ءَ۔ منی خواہش ایں کہ ما اٹلی ءَ گرماگ ءَ بگنداں۔ بانو گرماگ و کئے؟ بانک اٹلی و ہستیں۔ بلے سوال اش انت کہ تو واقعی کائے؟ یا مئے سر بہ کپی اٹلی ءَ یا یورپ ءِ ہما ہند کہ گرماگ ءَ گرم باں، وش باں، و اگاں مارا کیمرہ ءِ گون بہ بی ہوں، بانک ما کئی پوٹو ءَ بہ کشیں؟ اگاں بہ کشیں ہوں، چیا بہ کشیں؟ ساجد حسین ٹھیک ہے، بانک کریمہ ٹھیک ہے، بلے اگاں شما اے جیڑتا کہ شمے روگا رند مئے ماس بند بہ بی، مئے ماس بالکل بند ایں۔ اگاں شما جیڑتا کہ شمے روگا رند ما عذاب بہ بی، ما عذاب ایں۔ اگاں تو جیڑتا کہ شمے روگا رند استی ما ابیتک بہ بی، ما تہنا بہ بی، ما ابیتک ایں، ما تہنا ایں۔ اگاں شما جیڑتا کہ شمے روگا رند ما بپرشیں۔ اگاں شما جیڑتا کہ شمے روگا رند استیں ما چک بجنیں و مدام چکو ببیں، اے حقیقتے ما پرشتگیں۔ اے حقیقتے کہ ما چکو ایں۔ بانک کریمہ، بلے یک اسٹیمیٹ تو غلط جتا۔ اسٹیمیٹ اشیں کہ تو اے سرپد بے کہ ما کار ءَ یلہ کناں و ننداں تئی سرا گریواں، من چو نہ کناں۔ ساجد حسین، تو یک اسٹیمیٹے غلط جتا۔ تو اگاں سرپد بے کہ تئی یات، تئی زہیر ہمینچو تونگر باں کہ من ہر رو نشتہ ٹیوٹر و انسٹاگرام ءَ نشتہ تئی سرا موتک نبشتہ کناں یا موتک کاراں، من چو نہ کناں۔ بانک کریمہ، اگاں تو اے سرپد بے کہ ترا چی رند تئی سفر ءِ مردم بس ننداں و سرا ہاک مان کناں، من چو نہ کناں۔ بانک کریمہ، اگاں تو سرپد بے کہ تئی غم ہمیکا تونگریں، تئی تکلیف ہمیکا تونگریں کہ من ہرچ دروازگا ٹکاں و جست کناں کہ بوت کن بانک کریمہ زندگیں، من چو نہ کناں۔ من پیدا بوتگاں کار کنگ ءِ واسطہ۔ من وتی کار ءَ برجم داراں۔ من دانکہ زندگاں، من اے پیغام ءَ ہر جاگہ ءَ سر کناں کہ چہ قسم دنیاے ءَ چونیں مردم اتاں، چہ رنگیں مردم اتاں، کیا کجا یلہ دا، کئے کجا کمزور ترے، کئے کجا پچ گرگ بو۔ دانکہ ما استاں، اے کار برجم بی، یہ پہیہ چلتا رہے گا۔ زندگی قابل بھروسہ ایں چیزے نئے، بلے زندگی انچو مشکل، انچو کمپلیکیٹڈ نئے کہ آئی دیما مردم سرنڈر بکن۔ زندگی انچو عذاب نئے کہ آئی دیما آدمی اپنے پتے کھول دے۔ زندگی اینچکیں بلائیں جیڑہ ئے نئے۔ ما زندگی ءَ را بلائیں جیڑہ ئے سرپد نہ باں۔ ما زندگی ءَ را سرپد باں کہ انچیں جاگہے، انچیں پٹے، انچیں وڈے، انچیں ڈنے، انچیں سرکگے کہ اگدہ سفرے ءَ، اگدہ جنزگی ایں، اگدہ روگی ایں و روچے نہ روچے اے ڈن گوازینگی ایں، اے وڈ گوازینگی ایں، اے کپ گوازینگی ایں۔ ما دانکہ اے راہ ءَ ہمینچو دیما برت کناں، من برنی۔ من دانکہ اے سفر ءَ ہمینچو دیما داشت کناں، من دارنی۔ من دانکہ ہمینچو کار کت کناں، من کنانی کناں۔ شمئے غم دائم منی دل ءَ زندگ باں، بلے شمئے غم منا کار کنگ ءِ توکا سکین دیاں۔ شمئے جدائی منا اے احساس داں کہ ما انگہ زندگوں۔ شمئے نبوگ منا اے حال داں کہ اے سفر دارگی ایں، اے کار دیما برگی ایں، اے ڈبہ دگہ نوکیں کوپگے ءَ تک سر کنگی ایں۔ بانک کریمہ، تو ہر جاگہے ءَ ئے، سلامت بات ئے۔ و من ترا نہ گوشاں کہ بلوچے بات ئے، پرچا کہ تو زندگ ات ئے، بلوچے ات ئے۔ بلے من ترا حال دیگ لوٹاں کہ ما انگہ نہ مرتگاں، ما انگہ زندگاں و بلوچ بوگ ءِ سفر ءَ دیما جنزاناں۔